رب پاک نا ہنینا پن آن ہرا رب العالمین ءِ۔ شرفدار آک، براہوئی ٹی وی نا شونکار ابرار برکت لسبیلہ یونیورسٹی آن نم تو ساڑی اٹ۔ اینو نا مجلس، اینو نا کچاری لسانیات نا رد اٹ اڈ تننگانے۔ براہوئی لسانیات اٹ اگر نن براہوئی لسانیات نا پڑ آ نظر شان تو یقیناً ننے بھاز کم دنو پن نظر برور ہرا براہوئی لسانیات آ کاریم کرینو۔ تو او پن تن اسٹ ئس ننا ٹیچر لسبیلہ یونیورسٹی وڈھ کیمپس آ پروفیسر میڈم شازیہ مولا بخش نن تو ساڑی ءِ، ہرا M Phil Brahui, Morphological Analysis of Qalati Brahui Verbs آتا رد اٹ کرینے۔ تو نن اوڑتون ہیت و گپ کرون براہوئی لسانیات نا حوالہ اٹ۔ گودی نن نمے ببخیر اٹ پانہ۔ تون بخیر اٹ۔ گودی نم تینا ریسرچ نا رد اٹ ننا ہروک آتے انت پاننگ خوارے؟ ہرا ٹائما کہ ارے ای ایم اے کننگ اٹ اسٹ تو اوڑے کہ ارے لنگوسٹکس ڈپارٹمنٹ ہرا ننا اسک تو اوٹی کنے کہ ارے ہندا انت مس کہ ننا براہوئی لینگویج ہرا کہ انتے زبان ءِ انتے او کہ ارے بھاز پدی بٹنگانے، اوڑا کاریم مننگ it افک، اودے کہ ارے نن تینا انت پہچان جوڑ کننگ اٹ افنک اور کہ ارے ننا ہمیشہ کوشش مریک اردو ٹی ہیت کین، انگلش ٹی ہیت کین تو براہوئی ہرا کہ اس اودے کہ ارے دا مطلب سائیڈ آ تخاسن۔ تو ہرا کہ ارے بلوچ ہیت کروکا کنا انتاک اسو، کلاس فیلوک اسو، پشتو ہیت کروکا اسو، تو دافتا دہن مسک کہ او تینا زبان ءِ ہمیشہ فروغ تسرہ، ہمیشہ اوڑا ترجیح تسرہ، تو اودے کہ ارے مونی دریرہ۔ تو اوکا پد کہ ارے کنے ہندا احساس مس کہ ہرا ٹائم اسکان نن ہرا کہ براہوئی ہیت کینہ، لمئی آ زبان آ تینا کاریم کپن تو کنے لگپک کہ پین کس اس برو داڑا کاریم کرو اور کہ ارے دادے بڑزا درو۔ تو اوکا پد کہ ارے ای لسبیلہ یونیورسٹی ٹی بسٹ تو ایم فل ءِ تینا اسٹارٹ کریٹ۔ اولیکو دے آن کنا ہندا انت ئس کہ ای کہ ارے تینا ریسرچ ءِ براہوئی انتا لسانیات آ کروٹک۔ تو ایہن ننا لنگوسٹکس نا انت ڈگری ءِ۔ تو دانا دورانیہ ٹی کہ ارے کنے بھاز زیادہ ہمت تس تو سر زاہد اسک۔ سر زاہد کنے کہ ارے بھاز زیادہ ہمت تس دا انت ٹی، شعبہ ٹی، اوکا پد کہ ارے ای کاریم کریٹ ای آ تہ اور اینو کہ ارے کنا ڈیفنس ای آ تہ اور انشاءاللہ کنا ڈگری منا ٹی اور کنا پی ایچ ڈی نا منا انتے کہ مونی انت کہ اور ہرا اسٹوڈنٹ آتے تینا خوانفنگ ٹی it تو داسہ اوفتا ہم کنا انت ہندادے کہ اوفتے کہ ارے براہوئی ہرا کہ اوفتا لمئی آ زبان ءِ، اونا کہ ارے اسٹرکچر ءِ تہ، اونا کہ ارے انتے گرامر ءِ تہ، اونا کہ ارے انتے مورفولوجی ءِ، فونولوجی ءِ، انتے اوفتا زی اخہ کہ کاریم کننگ کیوہ تہ داسہ کہ اوفتا کنا ہندا کوشش ءِ کہ اوفتا ای انتے دا گڑاتے ٹی بالکل واضح کیو تا تاکہ او مونی کاریم کیر ای آ تہ اور براہوئی ہرا کہ ارے متکن انگا زبان تیان اسہ زبان اس پاننگک ہرا ڈریویڈین انت ٹی اوریجن it انت کیک اور داڑے کہ ارے بالکل علیحدہ او اسہ انت اس پہچان اس تخک تو او ہمیشہ ہندا پہچان ٹی مرے اور کہ ارے نن دادے مونی دین۔ صرف انت کہانی قصہ لکھنگ ٹی تہ، شاعری کننگ ٹی تہ انت افک، ہرا ٹائما کہ ارے لینگویج آتا کاریم کرون، اونا کہ ارے متکن آ لفظ آتے پٹون انت کرون، اوکا پد کہ ارے دا گڑا ٹی نن کہ ارے مونی ہننگ کینہ اور کہ ارے براہوئی نا کہ ارے بھاز بھلو انت اس مفک، لیکن ہنداخہ انت مریک کہ لمئی آ زبان نا مچہ حق ادا مریک کہ نن داٹی کہ ارے اسہ انت اس کاریم اس کہ مونی کانہ۔ نما ہیت آنبار ہرا کہ براہوئی ادب، براہوئی لسانیات، لسانیات ادب جتا ءُ ارا بشخ ءُ۔ تو نم ہرا وخت آ پٹ و پول کریرے، براہوئی لسانیات نا ہرا کہ میدان ڈغار ءِ، نم امر خنارے، اخس کاریم مسس، اخس؟ ہرا ٹائما کہ ارے ای تینا انتے ریسرچ ءِ اسٹارٹ کریٹک تو اوٹی کہ ارے کنے اسہ انت اس مسئلہ اس ہمیشہ بننگ اس کہ کنے نیٹ آ کہ ارے مٹیریل ملنگ الو۔ جی، جی۔ ریسرچ پیپر آک بھاز کم مسو، بک آک بھاز کم مسو، بھاز مشکل اٹ کہ ارے ڈینس برین آ کہ ارے کتاب آتے حاصل کریٹ، بھاز مشکل اٹ کہ ارے پین انت آتے ہرا کہ ننا انتاکو لکھوکاکو اوفتا کہ ارے انتاتے انت کریٹ ہلکٹک۔ تو ہرا ٹائما کہ ارے ای تینا لٹریچر ءِ کننگ اٹ اسٹ، ریویو ءِ تہ کننگ اٹ اسٹ، تو اوٹی کہ ارے کنے کہ ارے مٹیریل داخہ ملتو، بھاز محدود اسک۔ اوکا پد کہ ارے ہرا ٹائم ای انت کریٹ تہ کمپلیٹ کریٹ تہ انت کریٹ تہ تو براہوئی نا ہرا کہ انت لسانیات ٹی کاریم کننگ ٹی ءِ اکرم عامل۔ تو اوڑتو کہ ہرا ٹائم کنا حال احوال مسک انت کرے تو او کہ ارے کنے کہ ارے ہمو گڑاتے انت کرے پارے، ہمو گڑاتے انت ٹی سائیڈ ٹی درے کنے ہرافتا کنے خبر الو۔ مطلب ای کنا لمئی آ زبان تو اسک کہ ہیت تو کیوہ، ای ٹی انت کیوہ، لیکن کہ ارے بھاز الفاظ آتے ہرافتے کہ ارے سندھی یا بلوچی انت اوریجن سمجھاٹہ، او کہ ارے ننا جند ئنا براہوئی نا پیش تمارہ۔ تو کنے ہموکا خبر تما کہ نن دائسکا کہ ارے او لیول آ بتنن، ہرا لیول آ کہ ارے نن دعویٰ کین کہ ہاں براہوئی ءِ کہ نن جوانیکا چانہ۔ دائسکا کہ ارے داٹی کاریم کننگ نا اور انت کننگ بھاز ضرورت ءِ۔ اور لسانیات نا انت ٹی شعبہ ٹی تاکہ ننا جند ئنا براہوئی کاریم کتنو تو پیشن نا کاریم کروکا تو ہندن ءِ کہ او پین اسٹ آن ہرفے، اونا پین انت اس مس، دہنکہ ڈینس برے اسک، اینروف اسک، انت میئر اسک، دافتا انت کاریم تو نن اپریشیٹ کینہ تا، مطلب بھاز زیادہ اوفتا انت او کہ ننا انت ٹی بھاز زبردست کاریم کرینو اور کہ ارے ننا لینگویج ءِ مطلب اہمیت تسنو انت کرینو۔ ہرا وڑ نم براہوئی لسانیات نا رد اٹ کاریم کرینورے، براہوئی زبان نا ضرورت آتے سرپد مننگ پد، نم انت پاننگ خوارے کہ نم ہرا پٹ و پول ءِ کریرے، تینا ٹاپک نا حوالہ اٹ، داکہ علاوہ نم پین بھازا پٹ و پول آتے کرینورے، براہوئی زبان ءِ اخس متکن خنرے، براہوئی زبان نا توار آتے سائنسی مطالعہ ءِ ہرا وڑ اٹ خنانورے؟ ہرا براہوئی زبان نا انتے او کہ ارے متکن زبان تیان اسہ زبان اسے، دا کہ ارے داسہ پروف مسنے، مطلب ثابت مسنے، دانا زی آ کہ ارے ننا جند ئنا ننا ڈپارٹمنٹ ٹی ریسرچ مسنے، دا کہ ارے داسہ دا پاننگک کہ one of the oldest ancient languages ءِ، صحیح ءِ۔ تو داسہ کہ ارے براہوئی نا کہ دا اہمیت ءِ تو کہ ارے او کاریم کننگ موڑ جوڑ مریک کہ اوڑا کاریم مرے اور کہ ارے اودے مونی دننگے، ہراکہ ننا تواکو، ہراکہ ننا کہ ارے انتاکو، ہرا رشتہ داری ءِ انتے ناتے او کہ ارے کل کہ ارے ننا ڈریویڈین انت ئنا تعلق تخر، دہنکہ ایڑے، ملخوڑے، بلغوڑے، دا کل کہ ارے مسڑے، دا کل کہ ارے اے لینگویج ڈریویڈین لینگویج آتے T same as it is اور ننا لینگویج آتے ٹی ہمو حساب آٹو۔ تو دانا انت ئنا ہندادے کہ دا کہ ارے بھاز متکنو انت اسے اور کہ ارے ننا براہوئی تا ہندا انت اسے کہ داٹی اسہ خاصیت اس پاننگ کیسہ یا خرابی اس پاننگ کہ نن کہ ارے ریسٹرکٹڈ ان، مطلب محدود ان، نن کہ ارے چینج داخہ جلدی برداشت کپنہ، ہلپنہ تہ تینے ٹی داخہ کہ ارے مطلب ایلو لینگویج آک ہلیرہ انت کہ ارے ننا براہوئی نا کہ ارے مطلب داخہ انت ٹی لنگوسٹکلی ہسٹری ٹی چینجنگ متنے، داخہ کہ ارے ایلو لینگویج آتا مسن۔ تو ہندا خاطران ننا کہ ارے ہمے ٹائم نا کہ ارے انتاک ہرا ساؤنڈ آکو، ہرا کہ ارے انتاکو، تواکو انتاکو تو او کہ ارے اینو اسکان مطلب موجود ءُ۔ براہوئی ادبی ادارہ غاک براہوئی زبان نا رد اٹ ہرا کاریم کننگ ءُ، ادب و زبان نا رد اٹ کاریم کننگ ءُ، اوڑے لسانیات نا پڑ آ بندغ ننے بھاز کم نظر بریکک۔ نم اوفتے انت کلہو تننگ خوارے کہ براہوئی ادبی ادارہ غاک، براہوئی اکیڈمی، براہوئی ادبی سوسائٹی یا کہ ایلو ادبی ادارہ غاک او ہرا وڑ و ڈول اٹ کاریم کیر کہ ننا لسانیات نا ہرا کہ ڈغار ءِ اوڑے گڑاس نہ گڑاس کاریم مننگ کے؟ کنا تو ہندا انت کہ اخہ کہ براہوئی نا کہ ارے لسانیات نا انت اٹ تعلق تخرہ، دہنکہ مورفولوجی ءِ، سینٹیکس ءِ، سیمنٹکس ءِ، فونولوجی ءِ، تو دافتا کہ ارے او تاکہ انالیسس ءِ کتنو، تاکہ اوفتے ریسرچ کتنو، تاکہ پٹ و پول کتنو تا، تاکہ اوفتے انت کتنو، تینٹ مطلب مونی بتنو اور داڑا کاریم کتنو تو نن تو کہ ارے دا کاریم زیادہ ہننگ کپک۔ اینو کہ ارے مطلب ای بش مسٹ تو کن تو کہ ارے تین چار پین بش مریرہ، اوکا پد کہ ارے اسٹوڈنٹ آتیان تین چار بش مسو۔ دہن آستہ آستہ کہ ارے داڑا کہ ارے کاریم مننگ کیک، کاریم مسک تو اوکا پد نن تو ننا جند ئنا اسہ انتس واسٹ و انتس جوڑ مریکک اور ہندن کہ بلوچی نا کہ ارے پیشن ملک آتے ٹی ڈپارٹمنٹ موجود ءِ، تو ننا ہم ہندا کوشش کہ نن تینا تو علاقہ تے ٹی اونا ڈپارٹمنٹ ءِ جوڑ کینک، مطلب اونا انت لسانیات آ کاریم کین، اونا زبان آ کاریم کین اور کہ ارے پیشن نا تو اوکا پد ولدا ننا اسہ انتس مرو کہ پیشن کان اور پیشن دادے کہ ارے فروغ ایتن اور مستی دادے۔ جی بالکل گودی، نما ہرا کہ کاریم ءِ براہوئی زبان اٹ لکھ ستا کڑزک کہ نم براہوئی زبان نا سائنسی مطالعہ ءِ کرسا جوانو وڑ اسے اٹ کاریم کننگ ارے۔ گودی، گڈ سر it Brahui ٹی وی نا ہروک آتے اور براہوئی ٹی وی نا ٹیم نا رد اٹ انت پاننگ خواسہ؟ بس دا بھاز جوانو کاریم اس کننگ ٹی ءُ اور کہ ارے دادے ہندن مستی انت تینا کوشش آک جاری تخر تو انشاءاللہ مونی کہ ارے بھاز زیادہ انت مرو، براہوئی زبان کن بھی بھاز جوانو انت اس مریک۔ اور کہ ارے ایہن بندغ آتے کن بھاز انت اس مریک کہ اوفتا پہچان، اوفتا کلچر، اوفتا انت مستی برسے کیک اور کہ ارے مخلوق اودے خنک اور انت کیک۔ منتوار گودی۔ شرفدار آک، نن تو داسکا شازیہ مولا بخش ہرا کہ براہوئی زبان نا لسانیات نا پڑ آ جوانو وڑ اسیٹ کاریم کرینے۔ جی شرفدار آک، دا وخت نن تو ساڑی وجیہ صاحب ہرا کہ او ہم براہوئی لسانیات اٹ کاریم کرینے، ایم فل براہوئی ٹی اونا مسنے۔ اینو شازیہ بخش ئنا ہرا کہ پریزنٹیشن ئس، او رد اٹ نن اوڑان ہرفنگ خوانہ کہ او انت پاننگ خواہک۔ جی، میڈم نا ریسرچ اسکہ ورب نا حوالہ ٹی، براہوئی ٹی ورب آک امر چینج مریرہ، انفکسز انت اسے، سفکس انت اسے، یا اوور آل افکسز انت اسے، کہ لفظ آتے اگر نن چینج کننگ خوانہ، اسہ فارم آن ایلو فارم it change کننگ خوانہ تو انت چینجز بریک لفظ آتے ٹی۔ اونا ٹاپک بیسیکلی ہندا گڑا نا زی آ اسکہ۔ مرک نماکو سوال اونا اسکہ کہ اگر نن نیگیٹو کننگ خوانہ تو انت یوز کینہ، ہندن کہ او پارے نمے کہ جب پازیٹیو ورڈ اسے نیگیٹو کینہ تو اوٹی نن انفکس یوز کینہ۔ دنکہ بریوہ، بفرہ، ورڈ بریوہ پازیٹیو ءِ، ہراٹائم نن اودے نیگیٹو کینہ تو ف ساؤنڈ ءِ نن سینٹر ٹی یا نیام اٹ شاغنہ تو داڑان ورب نا فارم چینج مریک، پازیٹیو آن نیگیٹو مریک۔ نم انت سرپد مریرے براہوئی زبان ٹی پین اخس لسانیات نا رد اٹ کاریم نا ضرورت ءِ؟ لسانیات براہوئی زبان نا زی آ کنا خیال پائک داخہ زیادہ کاریم متنے، امر کہ ننے نمے کل ءِ خبر ءِ۔ تو ضرورت تو ارے کاریم نا، گڑاس لسبیلہ یونیورسٹی کنٹریبیوٹ کننگ ٹی، ننا اسٹوڈنٹ آک، بھاز اسٹوڈنٹ آک لینگویج نا زی آ ریسرچ کننگ ٹی ءُ۔ گڑاس ٹاپک آتیا کرینو، اوکا علاوہ بھاز کاریم ہندنو ارے کہ اوفتا زیہا کاریم متنے اور مننگ خواہک۔ منت وار سر، بھاز مبارک۔ بروکا کچاری اسکا تینا شونکار ابرار برکت ءِ اجازت ایتبو۔ اللہ۔